يا داد بابا شام کھا گئی يا داد اکبر آج سجاد موک گئی ہے وین کر کے وین کر کے پرلا کے سیادہ دے آرمان آج ویر ہو وینا آ میری شام دی تھکی ہوئی سین سیادہ دے اکبر آج موت آ گئی ہے کوئی نہ اٹھی وے کوئی نہ اٹھی وے نہیں برامدی ہوئے گی ہر سال انج کر دیو اج مہربانی کرو سن لو مصائب سیادا دے ارمان اج سجاد وڈا غریب اے آئے کر کے رونا لیا کوئی نہ اٹھی وے تے بہ کے پرسا پڑیا اے میری ماتمی نال گل اے یکدم سجاد وین آیا سجاد دا باقرا آج تیرے بابے دوں موت آ گئی ہے محمد باقر قدمات اتلا کے آدھے بابا جیندہ ملک الموت سلام کردہ وال وال موت آ کیوں آدھے پتہ نہیں کتنا ماتم ہونا ہے کتنا پرسا ہونا ہے میں نہیں جاندہ علی عمران حوصلے نال سید سجاد تیرا پرسا قبول فرماویں حوصلہ کر میرا بھرا مکان جھل ود قسمت نال مکانا علی عمران حوصلے نال سن لے اٹھی وے کوئی نہ جناب سیدہ دے نال تو نہ کوئی بندہ نہ اٹھی وے اس تو بڑا واسطہ کوئی نہیں میرے کول اوے میں صدقے ہو جاواں محمد باقر قدماں تے ہاتھ لا کیا دے بابا جیندا ملک الموت سلام کردا ہے او بار بار کیوں موت دادا ہے سیدہ دادا تا پیارو نا جائیے بازار وچ نہیں آئے سیدہ دادا اس ویلے نہیں آئے جدا شمر سکینہ نو ماردا ہا سیادہ دے اس ویلے نہیں آئے جدا ماں بازار ہر ماتمی کرلاوے بہ جا میرا ویر بہ جا کوئی نہ اٹھی وے بہ جاؤ میرا ویر بہ جاؤ بہ جا میرا ویر مولا زندگی دراز کری سیادہ دے آ جائیے اس ویلے نہیں آئے جدا لوگ شراب پیندے ہیں میری ماما پرسا دیوے آئے او میری دھیاں پرسا دیوے آئے جنازہ وہ غریب ہے جس تے رومان علی بھین نہ ہوئے تسی وین کرے آئے جنا سجاد وین کرنے آئے کوئی زندان اچ مر گئی بے جا میرا بھائی تو کیوں کھلوتا ہے میرا ویر میری ماما ساری رات دیاں جاگی ہوئی ہو جنازیاں تے دھیاں بہناں نو جاگنا پے جاندا ہے وت پیاداں جنازہ او غریب ہے جس تے رووان والی بھین نہ ہووے قبلہ اک وین سامنے آ گیا ہے پتہ نہیں کتنا ماتم ہونا ہے اندرو یا بارو سر تے ماتم دا پرسا سجاد ہکو بچ گئی جڑی شام وچ رات مردے پیا جڑی یاد آئی کوئی ہووے مینو مدینے پہنچاوے جڑی یاد آئی سجاد یا زہرا ہائے شام آ کے ماتم کرو نہ اٹھی وہ بھائی نہ اٹھی وہ ہون دیو مسائب ساری رات انتظار کیتا نے تو وہ جنازے دے استقبال نہیں کرنا تسا ساری رات انتظار کیتا نے میں منت کرے نا سارے شرکت کریا ہے
هاي کر کے رومانا لیا سجاد وین کر کے آدھا باکرا آجائیے اوشل نہیں آئے جدان ڈھول وگ دے پایا جدان شرابی شرابی کے آدھے آئین ٹر دیا وے جیندہ نا زینب حوصلا نہ اٹھی وہ اگلے تسا نہیں اٹھی نہ تو ان سیدہ دا واسطہ ہے ورنہ ایتھے ہی مجلس مک جائے گی میں صدقے ہو جاواں ماتم کرنا لیا ایتھے ہی کھلو جاؤ نیا نا ہائے کر کے رونا لیا بالکل میں مائک تو پچھے آن تسی بھی احتیاط کریا ہے بے جا میرا ویر بے جا ہائے کر کے رونا لیا جنازہ وہ غریب ہے جس تے رومان علی دھی نہ ہوئے ہے سیدہ دے باکر لال تو گوائیں میں قاسم چون چون کے دفنایا صدقہ صدقہ پاک علیہ نو میں صدنہ مسائے بیچ اٹھینا نہیں تسا دعا تے مور لگ جائے تسے بھی بہ جاؤ نہ اٹھی وہ تو جناب بار بار میں کدی زندگی چواستے نہیں دیتے ہائے کر کے رونا لیا سال دی محنتے او میں صدقے ہو جاواں تڑپ کے پیادے باکران ذرا میرا سر بلند کار مت آج کوئی جوان گھر جاوے تے جا کے آکھے میں بڑا رونا میں بڑا ماتم کیتا ہے بہ جا میرا ویر متا کوئی آنکھے میں بڑا ماتم کیتا ہے سجاد کر بلال مو کر کے آدھے بابا جتنا ماریا ہانے میں رو نہیں سگیا سیادہ دے نہیں پتا لگا تو کے ڈا وڈا غریب ہیں سیادہ دے آوے آج سجاد موک گئی ہے پانچ منٹ ہور زحمت دینی ہے پانچ منٹ ہور زحمت دینی ہے سید سجاد دے ناں تے تساں قربانی دینی ہے اور جڑے نہ کھلوتے ہوئے دے اگے بیٹھے ہو قربانی دینی ہے تساں تہانوں مولا وکھرا اجر دین گے تساں کھلونا نہیں تسی کھڑے ہو گئے مجلس ایتھے ہی مک جائے گی اوئے میں صدقے ہو جاواں سیدہ دے باکرا ذرا میرا سر بلند کار ہائے کر کے رونا لیا تڑپ کے پیا دن توں گوائیں میں قاسم چون کے دفنایا مائی کیچ کرنٹ بھی یہ پیچھے ہو جانا کوئی نقصان نہ ہو جاوے کسے دا ہائے کر کے رونا لیا میری ماتمی نال گل لے تڑپ کے پیا دن باکران تو گوائیں میں سجادہ تو گوائیں میں اکبر دفنایا میں چاچا باس دفنایا بابے دا دفن کرنا بڑا اوکھا کوئی ٹکڑا کسے جاتے کوئی کسے جاتے سر تے ماتم دا پرسا رو کے پیا دیا جے تائیں کوئی نہیں آیا آج میں ٹریا وینا پاسے نالوں دو نکے نکے رسیاں لے ہاتھ آئے ہولے ہولے آدھیے کوئی آوی نہ آوی شام چون